برادران اسلام، بزرگو، نوجوانو، معجمین، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج چھس بہ اکس خاص موضوع پہ تہ ست یسان کت کروں تی باخبر کریں. سو گو یہ کہ ایک طرف تھی وچھان کہ جموں کشمیر اندر ظلم و جبر، مار دھاڑ، انسانی حقوق ہز بے دریغ خلاف ورزی. ٹارگیٹ امک نوجوان، امس نوجوانس بار بار ٹارگیٹ کران. یہ ظلم تو جبر سانہ خاطر تشویش مقام چھ، تتی سانہ خاطر اخ بیاکھ اخ بوڑ پریشان کن معاملہ. سہ گو وادی کشیر اندر منشیات رجحان. یہ معاملہ چھ ون محدود رودمت کینسن جوانن تام یوت، ہتن مزن ساسن مزن، بلکہ پریشان کن کت یہ کہ یہ وبا ون ووتمت تقریباً لچھ بجن نوجوان، یت من زیادہ تر اسٹوڈنٹ، زیادہ تر جوان. کیا وجوہات ان پہ پریشر چھا؟ اخ حقیقت یہ کہ یہ کانفلکٹ، یہ ظلم جبر مار دھاڑ، ام کی وجہ تہ جوان پریشان کن حالتن شکار. یہ وجوہات تعلیم پریشر، گھریلو معاملات پریشر، یہ کیا وجوہات کہ ونکن جوان سون ات معاملس کن رجوع کر؟ تاز یہ اخ لکٹ معاملہ کی، یہ سائلنٹ کلر، یعنی وار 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 امس جوانس یہ کھوکھ سنان کر. یہ سان جوان ہند مستقبل ست ونکن اخ بوڑ چیلنج. جوان لڑکی یوت نی بلکہ افسوس مقام چھ کہ ون جوان لڑکی تام منشیات کس ات وبس مز ملوث گ. سارے سوچ خاص کر مال ماجم علاق کن زٹھن ذمہ دارن، امہ خاطر اس سارے کھڑا گھ یہ وبا ختم کرنے خاطر، کیا افسوس مقام یپ وچان کہ سون جوان پورمت لکھمت زو دیوان جان دیوان، مگر دمہ طرف وچو تھی آئے روز پران اخبارن مز میڈیا مز ٹی وی ان مز دہ نفر ہسا رٹک پندہ نفر ہسا رٹک منشیات ہیت چرس ہیت براؤن شوگر ہیت. یہ کت ووت سون معاش، یہ کت وس سن کشیر، اس کشیر سن پیروار. اخ وجہ چھ یہ کہ دینی تعلیم نش دوریر، کینسن گھرن مز چھ سہ ماحول، دینی ماحول، اخلاقی ماحول، اسلامی ماحول. تمہ وجہ تاز ات مختلف سطحن پہ اس ونکن مقابلہ کرو امامن، خطیبن، مسجد کمیٹین، علاقہ کن زٹھن بروٹ کن نیرن، این جی اوز تمن بروٹ کن یون. یہ سان ذمہ داری آن ان شاء اللہ اس تہ نباو. اوتر پہ کر میں خاص کر شار خاص کر بہ کت کینسن ذمہ دارن ست کت، جوانن ست کت، بزرگن ست کت. نشاندہی آئی دون ترین جائن ہز. اخ ون کہ اس ہسا یہ گنی سٹیڈیم چھ، ات گنی سٹیڈیمس اند پہ ہسا چھ آسان یہ منشیات کاروبار تو استعمال بے دریغ گا. حکومت شنگت چھا آئے دن سان جوانن تھپ دیوان چھ تحریک پسندن بچارن پبلک سیفٹی ایکٹن تحت جوم سوزان، تمن ظلم کران، ابزی کیسن مز تمن گرفتار کران. یمن کن کیاز نیمن توجہ؟ تکیاز یہ بوڑ اخ معاملہ، یہ کرورن تو اربن مز ونکن معاملہ یت مز ڈیلنگ گسان چھ حکومت، پولیس، انتظامیہ چھا شنگت کرے عام یم گسان چھ. اتھے کن بیاکھ شکایت آئی کہ مخدوم صوبن ایریا چھو تک تہ ہسا واریہ حدس تام یہ ایریا ات بیمار مز ملوث گومت، کھن کن ہسا چھوان باقی چیز چھوان کرن. اتھے کن ملگزارن پت کن یم زن یتی بوسید عمارات چھ تم پت کن یت تام چھ حد کی
شکایت آئی کہ ہے شہید مل گزارس پہ تہ سچ آسان شام نماز پت بدلی حالات اس لیے ات متعلق گھو تھی ساری کھڑا مے کر جوان ست کت ان شاء اللہ ات اکوئی علاج حکومت کیا کر اس سارے پنن کٹن پہ کھڑا گھن اس بناو اختار مے کر جوان اپیل کہ علاقائی سطحن پہ بنو سا ٹاسک فورس جوان نیرن مسجد کمیٹی کرن تم دین تعاون محل کمیٹی دین تعاون پنن پنن علاقن ہز رٹو ذمہ داری بنو یقینی یہ کت کہ کھا تم قسم کھانا ایلیمنٹ گھن ونکن ڈرگس وغیرہ کنن یا شراب چھ بیاس مسل شراب چھ بوتل باقی جاو پہ رٹان دہن یہ ترا فکری معامل کیا اس لیے علاقائی سطحس پہ تلو قدم سانہ تعاون آ ضرورت تنظیمی سطحس پہ ان شاء اللہ اس دمو بھرپور تعاون خاص کر شہر خاصس من اگر کہ یہ معاملات مسجد کمیٹی علاقائی کمیٹی گھن متحرک تو یہ کت بنو یقینی پنن گھرن پہ تھو نظر جوان پہ تھو نظر بچن پہ تھو نظر یہند وتھن بہن یہ معاملات یہ فرینڈ سرکل تاز یہ سٹھا افسوس کن معاملہ کہ زن آداد و شمار سانہ خاطر کہ تم سٹھا پریشان کن تاز یہ کر سنس مستقبلس کھوکھل یہ کر سنس نوجوانس کھوکھل آ گھ پان تران سہ ات مز بی گھ پور گھر پور کنب تباہ اس لیے ات منیو لائٹلی یہ معاملہ کی ام خاطر تلو ساری قدم پنہ پنہ جائیں جوانن دیو تعاون تنظیمی سطحس پہ ان شاء اللہ کہ اگر اس کرو تلو کہ اقدامات ٹاسک فورس بنن پھیرن علاقن علاقن جوان گھن جمع یہ اخ چیز کہ پنن پنن علاقن مز ساری ہشار روزن ام پتہ ہیکن یہ وبا پھولت کی تاز یہ بوڑ اخ چیلنج سانہ خاطر بہرحال بیا کت یہ کہ تہس بوزمت کہ سٹھا افسوسناک واقعہ اس اوتر پیش آو حیدرآباد اندر یت مزن تقریباً اکھت ستت دکان یم زن کشن ہز آس تت ایگزبیشنس مز لوگ نار تم گئی ساری خاکستر تم گو سٹھا نقصان اس اللہ تعالیٰ دس دعا کہ اللہ تعالیٰ کرن تم نعم البدل عطا تو بیم زی این جی اوز زن باقی آرگنائزیشنز حکومتی سطحس پہ یا غیر حکومت سطحس پہ تم تہ پہ ونکن بروٹ کن یون تہذ بھرپور مدد تو معاونت کریں ان شاء اللہ.